ڪهڙي ڪار، سامي پيو آ سامڻ تي، ڪاپڙي کڻي ڪندا قرار، منهنجا به هلن ٿا نعرا تن سڄڻن لا صاحب خان جي. واه وري ٻيو پڙ. سائين هي اسان جو بهترين سگهڙ ڪرم خان ملوکاڻي ڪرم علي ملوکاڻي ڳوٺ نور محمد ملوکاڻي اسان ديهه ساڏوڻي ۾ ويٺا آهيون ۽ تمام 15 دم ۾ ساڏوڻي جي لڳ ۽ تمام هن علائقي جي خاص ڳالهه اها آهي ته هتي ڪيترا ئي ٻيا به ڪردار آهن ملوکاڻي جيڪي سٺا سگهڙ به هئا ۽ سٺا ملهه پهلوان به هئا اڄ اسانجي خوش نصيبي آهي ته اسان هتي جيڪي به دوست ٻيا ويٺا آهن ته مون سان گڏ سائين نور محمد ملوکاڻي جو فرزند علي جان ملوکاڻي صاحب علي نواز ملوکاڻي صاحب ۽ علي بخش جيڪو هي ويڊيو ڀري پيو اهو به موجود آهي موجود آهي سائين سائين محمد تقي محمد تقي صاحب محمد تقي صاحب ۽ ارڙهون گريڊ سائين ٻڌائي ڇڏيو آهي ارڙهون گريڊ ۽ آئون ارڙهين گريڊ ۾ آهيان ماشاء الله ۽ مهرباني هاڻي اچو ته پاڻ سائين ڪرم خان کي ڪرم علي خان کي جي بسم الله بسم الله وري پڙ ها سائين ايندي چونئي آء ويندي چونئي ويهه ڇڏي سارو ڏيهه اڱڻ وڃجي انهن جي ابي نه ڪئي ڏاڏي نه ڪئي تو ڪئي ڪهڙي ڪار سامي پيو آ سامڻ تي ڪاپڙي کڻي ڪندا قرار منهنجا به هلن ٿا تن سڄڻن لا صاحب خان چئي ڏسي گل گجر جا صفا ڪيائون صحيح اچي چيائين اربيلي کي ڪو ويجهڙو ويهي اچي چيائين اربيلي کي ڪو ويجهڙو ويهي جي اهي هيرا هجن ها ته اهي دلاسا ڏيان ها دلي پوء سڀئي سور سهي سڀئي سور سهي ماٺ ڪيائين ملو کڻي جي ٻيو ڪجهه شعر وري ٻيو ها هڪڙو ٻيو هن عاشق تي عنايت ڪئي گئي پاڳاري پير مدد هن جي مولا ڪئي دلبر نه ٿي تون دلگير ڪنهن جي ڪاڻ ڪڍيائينس مرشد به هن جو هو مهمير مري ڀلي موج ڪري جنهن جو شهنشاهه هو شبير جنهن جو شهنشاهه سڪندر هو پير تنهن تي پرواهه ناهي پالڻ جي. واه واه ماشاءالله ماشاءالله مهرباني سائين ڪرم علي خان جي.